الله أكبر. بسم الله الرحمن الرحيم. ما شاء الله. والشمس وضحاها. سبحان الله. والشمس وضحاها. سبحان الله. والقمر إذا تلاها. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. والشمس وضحاها. والقمر إذا تلاها. والنهار إذا جلاها. والليل إذا يغشاها. والسماء وما بناها. नारे तकबीर, नारे रिसालत, अज़मते कुरान, खाने कुरान, एजाज़े कुरान। الله أكبر. بسم الله الرحمن الرحيم. والشمس وضحاها. سبحان الله. والقمر إذا تلاها. والنهار إذا جلاها. والليل إذا يغشاها. سبحان الله. سلام عليكم. بسم الله الرحمن الرحيم. والشمس وضحاها. والقمر إذا تلاها. والنهار إذا جلاها. والليل إذا يغشاها. والسماء وما بناها. سبحان الله. والأرض وما ونفس وما سواها. فألهمها فجورها وتقواها. قد أفلح من زكاها. وقد خاب من دساها. سبحان الله. كذبت ثمود بطغواها. ما شاء الله.
فكذبوه فعقروها فدمدم عليهم ربهم بذنبهم فسواها ولا يخاف عقباها الله